نبی صلی اللہ علیہ وسلم حدیث توکا بیان کا ہمیں مچی ءِ حالت ءَ فرمانے واجہ رسول صلی اللہ علیہ وسلم، یقوم احدکم فی رشحہ الی ادنیٰ انصاف اذنیہ۔ قیامت روچ ءَ وقتے کہ روچ یک ملی فاصلہ ءَ کیت اور سک گرم بی ظاہر ایں، ہر یکے ہیدانی توکا بی، یکے ہید آئی گوشانی برابر اتک۔ یعنی ہمے ڈولا ہیدانی توکا بکتا، تاں ہید گوشانی برابرا آ کیت ہمے ہیدانی توکا ایں۔ اے محشر میدان ایں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہمے ڈولا واجہ ابو ہریرہ گوشیت، واجہ فرمائیں کہ یعرق الناس یوم القیامۃ حتی یذہب عرقهم فی الارض 70 ذراعا۔ یعنی ہید بیت مردم اور ہید ہمینچک بی کہ اے ہیدا چہ زمین میسی تاں 70 گز، 70 دستا چیرا ہنگا زمین میسی چمے ہیدا۔ اور برزا ہما عمل مطابقا انسان ہیدانی توکا بی۔ لہتے پادانی کونڈا، لہتے تا سرینا، لہتے تا کوپگاں، لہتے تا ادا۔ تو اے نبی صلی اللہ علیہ وسلم اے مچی حشر میدان ادا بیان فرمائیں۔